بسم الله الرحمن الرحيم ترى ونبا كثيرا دير منهم ددينا يتولون الذين چه دوستی بکیا کسانو سرا کفرو چه کفر کرده لبئس ما قدمت لهم انفسهم خامخا بد دی لرا آغا چه مخی لیگی دی لرا انفسهم نفسون دی ان سخط اللہ دا چه غصد اللہ دا پدی باندی علیهم پدی باندی وفی العذاب او پا عذاب کی ام خالدون دی بی ہمیشہ ولو کانو یؤمنون باللہ او کچرتا دی ایمان لرل پا اللہ والنبی او پا پیغمبر وما انزل الی وغچ نازل شوید دتا متخذوهم اولیاء نبیونی سلی دی لرا پا دوستای باندی ولكن كثيرا منهم لیکن زیاد دینا فاسقان دی لتجدن خام مبا اشد الناس سخت خلقنا عداوتن پا دشمنائی کی للذین اغکسانو سرا آمنو چیمان روڑ دے الیہودا یہودیان والذین اشرکو او آکسان چه مشرکان دی ولتجدن او خامخامومی با اقربهم نزدید دینا مودتن پا دوستای کی للذین آکسانو تا منو چیمان روڑ دے الذین آکسان قالو چوائی انا نصارا منگا نصارایو منگا عیسایانیو ذالک دا بأن منهم یقینا منهم بازید دینا قسیسینا طلبگار دا حق دی ورهبانا او پری خودن کی دا دنیا وانهم او یقینا دی لا یستکبرون تکبر نکی